السلام عليكم خويا تزيري، نحب نولي نغني كيفكم، قرموعة من تونس. سلام خويا قرموعة، راك باغي تغني بالتزيري؟ اي والله. Y a pas de problème، درك نعلمك تغني بالتزيري. حنبوك يا خويا يا غالي. درك تسمعني شو بغيت تغني بالتزيري، نسمعك الطبقة نتاعي. وهلا اللي يجرح ما يداويش، لا اللي يجرح ما يداويش. ندخلوك تعمل ضربة في ال four تخرج top. شي دخلوني ال four، ما تخافش ما تخافش، four متاعنا four. به نبدا. ويا لا اللي يجرح ما يداوي، صوتي انا هذا شبيني وليت نتكلم هكا يا خويا يا خويا تزيري واش درت ليك يا ودي. حط j'aime و commentaire و partage الفيديو عندك يديك ربي وبابا عليك يا بابا يا جابرييلو.